دا ہر ابہ والا شار اٹ، دا سر، دا ہر ابہ والا شار اٹ کرسا کرنی نقاب خنتیٹ۔ دا ہر ابہ والا شار اٹ کرسا کرنی نقاب خنتیٹ۔ خلیوہ کس نا نظر نے لگپ، نی شاغ تینا حجاب خنتیٹ۔ کنے او پائک اے مہر زاہد، ہراکا دونو ہتیسہ نی لوز۔ کنے او پائک اے مہر زاہد، ہراکا دونو ہتیسہ نی لوز۔ ای پاوہ اودے کنا غزل نا تخوک ارے نا کتاب خنتیٹ۔ کل آن مست مر خڑک آن بروکا خواجہ غاتے، تینا مہمان تے، اسٹیج آ موجود سنگت آتا کل آن پن ءِ ہلنگ کپرہ، انتئے وخت ئنا بھی تقاضہ ءِ۔ ہندا وڑ اٹ پیشن آن سنگت آک خضدار آن بسنو، وڈھ آن گڑاس سنگت اسرہ، شاید اریر بھی۔ ایلو خڑک مر آن ہرا سنگت آک کہ شاشان ادبی دیوان نا اسہ چنکو میسج آ داڑے سر کرینو، تینے کل سنگت آتا است ئنا صد حب اٹ، صد مہر اٹ کل ءِ بخیر اٹ اور کل ئنا بھاز بھاز منت وار۔ اور ہندا وڑ اٹ اسہ وار اس ولدا ماجد ہنینا ءِ دا ہنینا کتاب بھاز بھاز مبارک۔ تو ای تینا شاعری تا پاری بریوہ، شاعری تا پاری بریوہ یا شاعری نا پاری بریوہ؟ تو ای شاعری نا تینا پاری بریوہ۔ الکاؤنٹ کہ نا منہ بندو، نا برکت صفت نا بڑزا ہننگ ٹی it. نا برکت صفت نا، قاب قوسین ایوارڈ نا حوالہ ٹی، نا برکت صفت نا بڑزا ہننگ ٹی it. ای بے کسر بروک اس سدھا ہننگ ٹی it. نا برکت صفت نا بڑزا ہننگ ٹی it. ای بے کسر بروک اس سدھا ہننگ ٹی it. زیہا کنا کستا اے پت چھٹوکا بنی۔ زیہا کنا کستا اے پت چھٹوکا بنی۔ دادے ہرک سلامت مون آ ہننگ ٹی it. چار بندو کہ لکھانٹ، محبت نا اودے ہر قصہ یادے۔ محبت نا اودے ہر قصہ یادے۔ ہمے ملنگ نا جاگہ موقع یادے۔ محبت نا اودے ہر قصہ یادے۔ ہمے ملنگ نا جاگہ موقع یادے۔ بنک است اٹ کنا ہر شعر زاہد۔ بنک است اٹ کنا ہر شعر زاہد۔ اودے ہر شعر نا کم مقطع یادے۔ پین منہ شاعری سے۔ منہ بند ٹھیک ءِ کہ لکھانٹ، ننا سنگت شبیر ثاقب صاحب بننگ کتو، اونا اسہ شاعر اسے آ، ہمونا ڈغار دن پاو طبع آزمائشی کرینٹ، تینا حوالہ اٹ لکھانٹ کہ دا کہ دن نا مارے خوانک دادے خلبو۔ دا کہ دن نا مارے خوانک دادے خلبو، دا ننے مشکل ٹی شاغک دادے خلبو۔ دا کہ دن نا مارے خوانک دادے خلبو، دا ننے مشکل ٹی شاغک دادے خلبو۔ دا کرے تعلیم گر خنک تا ملنگار۔ دا کرے تعلیم گر خنک تا ملنگار، دا تہار اٹ بتی لائک دادے خلبو۔ دا تہار اٹ بتی لائک دادے خلبو۔ دا ننا منصب کہ ہم خطر اس مروئے۔ توجہ غور، دا ننا منصب کہ ہم خطر اس مروئے۔ دا ننا ہر راز ءِ چائک دادے خلبو۔ جی کروک آتے دبو دستار تفبو۔ جی کروک آتے دبو دستار تفبو۔ دا ننے وا حق ءِ پائک دادے خلبو۔ اسرہ مے دانا باوہ پیر ننتو۔ اسرہ مے دانا باوہ پیر ننتو۔ دا ہراکا مس مالک دادے خلبو۔ پیسہ افپک چپ کننگ کہ اگر دا۔ پیسہ افپک چپ کننگ کن اگر دا، دا ننے وا حق ءِ پائک دادے خلبو۔ دا ننے وا حق ءِ پائک دادے خلبو۔ مہر زاہد، مہر زاہد دا درے الانے اینو۔ مہر زاہد دا درے الانے اینو۔ حب و گر مسیت آ کائک دادے خلبو۔ مہر زاہد، مہر زاہد دا درے الانے اینو۔ حب و گر مسیت آ کائک دادے خلبو۔ منہ چنکو شاعری سے منہ بندو لکھانٹ زور ئنا کہ مون آ زاری اٹم اٹ۔ شاہین صاحب، زور ئنا کہ مون آ زاری اٹم اٹ، بے وسی و بے میاری اٹم اٹ۔ زور ئنا کہ مون آ زاری اٹم اٹ، بے وسی و بے میاری اٹم اٹ۔ مون غا ظالم نا تینا حق اکن، مون غا ظالم نا تینا حق اکن کین فریاد آہ و زاری اٹم اٹ۔ مون غا ظالم نا تینا حق اکن کین فریاد آہ و زاری اٹم اٹ۔ بے گواہ ایلم ءِ اٹ سال مس، بے گواہ ایلم ءِ اٹ سال مس، ایڑ اسے نا خنک چاری اٹم اٹ۔ ایڑ اسے نا خنک چاری اٹم اٹ۔ باوہ نا ہوش ہم ہنانے مار اتو۔ باوہ نا ہوش ہم ہنانے مار اتو، لمہ سے نا انتظاری اٹم اٹ۔ باوہ نا ہوش ہم ہنانے مار اتو، لمہ سے نا انتظاری اٹم it. پائک کہ خل تیا خیسن نا لنگڑ خاچنہ۔ خل تیا خیسن نا لنگڑ خاچنہ، ڈیہہ ئنا بے روزگاری اٹم اٹ۔ خل تیا خیسن نا لنگڑ خاچنہ، ڈیہہ ئنا بے روزگاری اٹم اٹ۔ امید اٹ اس سہب اسے نا روشنو، امید اٹ اس سہب اسے نا روشنو، دا سلو نن تا تہاری اٹم اٹ۔ چلہ ہورن نن دتر ٹی مخنہ، چلہ ہورن نن دتر ٹی مخنہ، بے سکونی بے قراری اٹم اٹ۔ توجہ خواہٹ۔ خواجہ صاحب سوئی و سندے کنا، خواجہ صاحب سوئی و سندے کنا، کے مزوری خید خواری اٹم اٹ۔ وخت ئنا سڑدار اے ملا نواب، وخت ئنا سڑدار اے ملا نواب، چلو نا دکانداری اٹم اٹ۔ وخت ئنا سڑدار اے ملا نواب، چلو نا دکانداری اٹم اٹ۔ حق خواہوکا بلوچستان ٹی، حق خواہوکا بلوچستان ٹی، مہر زاہد اشتہاری اٹم اٹ۔